امام غزالی رحمت اللہ علیہ فرمائی وی کچر انسان دا مرگ نا پا دولت خلاصی دیشوی دا دنیا تمام بادشاہان بجوندی وے کچر انسان دا مرگ نا پا بدماشی خلاصی دیشوی فرعون و حامان بجوندی وے کچر انسان دا مرگ نا پا نیک و اعمال خلاصی دیشوی تمام پیغمبران بجوندی وے مرگ یو داسی پیالی دا شام نوش کئی قدائم نوش کئی غریبیم نوش کئی بادشاہیم نوش کئی وڑکیم نوش کئی ظالم نوش کئی بڑھام نوش کئی زنانم نوش کئی نوجوانم نوش کئی پدی باپ کی راشی دائی علیہ السلام دا زمانی یو واقع ووری کابل اخباب نمی کتاب غیر آغستے را عیسیٰ علیہ السلام پیو زنگل کے روانو ناگانے پیو کو پڑی بانے نظر پریوتلو عیسیٰ علیہ السلام آگے کب کو پڑی سر رکو شلو عیسیٰ علیہ السلام دا اللہ رب الجلال پا دربار کے درخواست کو کریم ربا زد دے کو پڑی سر یوسو خبر کل غارما دا اللہ رب الجلال جانب وط امر ملو شلو اے دما پیغمبر خبر ورسرو کا عیسیٰ علیہ السلام آگے کو پڑی آواز ورکو اے کو پڑی داراتوں آیا تناری نوی کا زنانی تباشاوی کا تگداوی تزوانوی کا تزوڑوے تسخیوی کا تبخیوی آغا کو پیوتا دا اللہ رب الجلال پا اذن سرگویا شولا کو پڑی لگیا دا بیان کئی اے دا اللہ پیغمبرا زیو سخی بادشاہو ما زما دا سخاوت چرچ پٹول دنیا کے خوروا زداسی بادشاہو ما چیڈیر بادشاہان زما زیر فرمانو ما بروزانا زر مسکنانو لپزرگنو دینارو نور کوئی ما بزرو بربندو لجامی ورکولے ما بزرو بربندو لجامی ورکولے زرو بربندو لمم روٹی ورکولا اللہ رضا جلال لالا دیر خشت بادشاہی را کنوا لیکن زما دا بدبختی وچی کم اللہ دا تمام نعمت نمال را کری اما آغا اللہ نے پی جندلو زد بادشاہی پا نشکی سور روانو ما دا بادشاہی پا نشکی پروتو ما پا دی دنیا کے لی عمر تیری دلو ناگہان یو رزق ما باندیو بیماری اٹی ککڑلو دا دنیا تمام نوکران آغن شلو تمام طبیبان آغن شلو دا بادشاہ تمام حکیمان آغن شلو رنگ رنگ دوایانی مال راکلے لیکن زپ یو دوائی باندی میں جوڑ نشما دا بیماری زما دم رسی واشولا چھ پڑھنیری بیماری کی پما باندی بے ہوشی رالا پدے بے ہوشی کی مایو آواز ووری دلو آواز راگے چی دا جم جارو قبض کہی اے دا اللہ رسولا پدے کے ناگہانم اسرائیل علیہ السلام لیدلو عیسیٰ علیہ السلام تو فرمائل ماتد اسرائیل علیہ السلام شکل بیان کا دا اللہ رسولا دیر محیف شکل بانی مال راگے دا اسرائیل علیہ السلام سر پاسمان لگے دلو خپیلانی پو مزمک لگے دلے نور فرشتگانم ورسر دی دا نور فرشتو دا باز فرشتو پلاس کی توریوی دا باز فرشتو پلاس کی چڑیوی دا باز فرشتو پلاس کی دا دوزہ سپرٹ کیوی دا اللہ رسولہ رنبئی شورے پما باندے دا اور نوکرلا پما دا جہنم سکرٹ کی راوا چولے اے دا اللہ پیغمبرا کچرے دا ہاگ اور نیوزرا پا مخدس مکہ باندے را پریوزنو ندے تمام اسمکی نبی رجوڑشی اے دا اللہ رسولا ماتا دا پرشتی روڑال نشولی زمانے روح قبض کن شروع کرلو ماوتوی ما پریگی دہی زما دا تما بابا شئی والے خماتا سموائے وی مال یو سپیڑ پا مخباندی راکرلا چی دا حقی درد اسم محسوس کما بعد داغین رانا بیا روح قبض کن شروع کرلو ماوی اے دا اللہ مخلوقا کچھر مانن پیدئی نزبت و بچی دا اللہ پلار کے قربان کما
لیکن ماتا گوی پا جواب کرنے ویلا چھے اے کم بختا اللہ رب الجلال دا ہندو پیرنگینا دا غیر مذہبینا دا بیدینا نا اللہ رشوت ناخلی دا صدقہ و دا قربانی دا مسلمان اللہ قبلی دا اللہ رسولہ پدر دوران کی اسرائیل علیہ السلام پنجد ما پسینہ بالی کی خود لو اے دا اللہ رسولہ کل ذات تا پہ حق یو